تقبيلت لا شقينا وروح حدا الله يبين كريمة بيت في كنا كينا تضر في تقبيلت شو دريتيد تقبيلت ناس ناس طري طري بيان دايور ولي عد كوم تيموانياج مالوريزمون سور لو جيست اوف دي يا دي جون اي سون ان بو لكن قال لك بقي نشيطوه مي معليش شبازنا كريمه تقشيش نسنا مليح مليح سافان تروازو لا مارس جانا الصوب والله سافان تروازو لا مارس صغار قزن 50 سنة على جي كريمن اكوز دو لارج فوق دو بريمي جونفي 2022 وقيت سي كريمه صوبي ده وي ماشي ده جاي انت هو ده جاي ادي كوشون تاع الطرف اللي جاونا ادي صوب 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 راه نشرب هو كذا جينا لا دروغ نشرب جيت تروح هذه ساعه ديال لي فاكونس هذه زاري ماس جيت ترونكيل تقشينا تقشينا شقينا كريمه تقشينا شقينا سنارت تروح دو بريمي جونفي 2022 فرنسا alors que تكسس ايماج هي دينار بيت قبيلي تكسر جاز يمي ساميس اسي لا اونت سي لا اونت تكسس يان تور دا فرانس سي تخمل كوارينس لا فيديو انس لو بريمي جونفي 2022 يقول سي لا تور ايفيل اي تي بوي سي لا فيديو نديكلاس سي كوا لا سويت ابري يوغا سا صالون كوافور تخمم بقى مين با كيلك جور تو دي مرسيدس لا ميزون سي دري من كوين بروفيتيت هذا بيثق قبيلينا كريمة سي ان كروي بلا شي مي دو لا روم كد لايف باش كتيمونيا كان باسكو تقشني سنات مليح مليح يونا ديني كاع الفيلاج نداكلاس نسدوق سنات 2022 امي تقشي شتا تروح سي تموت هذا كين امورد اروح اسوق سي فرنسا اتسو ان مرسيدس سيتي داك لا ميزون اتسو اي ميزون دو كوافور شنو امورد صافي ديزاني تاغي ما اتسو ان بافيون اي تو اوا سنت العزيز يسعى بافيون العزيز نو سي تان اكزومبل اه سي تان اكزومبل خاطر سي تان اكزومبل ميزمرن كريمة الله راه قلاك سدر تنزد بغي غير سنتي ديني يعني لي فام اون جينيرال يعني ماشي كنت كنتي كان كو سوا دي لي زوم ناخذ لي فام اون فيت كونت فو كنت كنتي كان كو سوا دي لي زوم ناخذ لي فام اون فيت كونت فو فيت دي شوز بريفي سا فدير فو ن فولي با اتنزرن وي غاد نيرن كل يوم يسعى لا فيني نسي في سا في يا با دو بروبليم Mais quand tu les fais en public, c'est à tes risques et périls. Parce qu'il y a quelqu'un qui est zran, il faut que tu assumes. Quand tu fais des choses en public, il faut les assumer. Mais si tu fais des choses en bad, en fait, quand tu t'exposes à la critique, tu peux... les actes, ils peuvent être appréciés, comme ils peuvent ne pas être appréciés. Fama. Ça veut dire que c'est vrai, tu fais ce que tu veux, je fais ce que je veux. Tu fais ce que tu veux, Karim. Je veux dire, سبحان الله يا سير معليش امي دي ساعه زو فلام دقيقه كان كي كيما كان الميساج عندك لو باسكو تقش لك سناس مليح مليح ها هذا تسي هذا شي كريمة الوغ كو سناس خشيش تاكينا لحظه فرنسا بريمي جونفي 2022 مي صوت تسع مرسيدس سي داري لا ميزون و تسع لا كوافور الوغ كو لي زيستوارين سناخن كيني سا سي ريان جيسبر كي دوغ الكلمة باش يتعزى تكمل كنا جوست الميساج وي ميلي ساند زاري الساعة ماشي زاري الساعة لو فات كو تكسس طنطوتي ورقاز صافي ديجا نسى الساعة 23 زون وين الساعة 50 سنة مخر كان نسى الساعة 23 زون وين الساعة 50 سنة وشو زاري الساعة
ها كاين ريبوند ليك كي زاد شوف نزرع كي دينا زي الساعه شويه نزهر تستار دقيري من دور دي مرسيدس مي تبع الزرع يا دي جون عايشين دي فرنسا صافي دي زاني 20 طون واش ولي سينما با دارنا ينطر 308 لا شي با كي دي كيف ضرب بيا ماتياس مش كومو سسفي والله فانزا كومو سسفي تور دي مرسي بواسيا نور بيا والله ما حسد على بيرسون مي كومو سسفي جو بوندو ان نو تسي إذلك إذلك تتريغا لنا قم كان بريجيت أرماكارو يعني هو أربي ديف يعني أربي ديف كان أربي ديف كما أنا أشعر سي شلو أنفو ست إستوار ويني قربح نسيك من ربي وإن شاء الله هذا كل عيبات إن شاء الله هتسعون إن شاء الله هذا من وي تواجه من نسك تتروف سا نورمال لتا يشغل سقوي سيفان سا داغ مرسيتا سا دار نو داغ لتا تفتحوا على انستيتيود بوتي ايه ايوا ولاد كميني يا تسوتو تقريك ما تشيضغرو منين الحمد لله كريمة تروك ذاكيناك فرنسيك يا Justement, je me demande comment. Juste un خدمة qui ne خدمة تاثا. مش إذا ما تنحسد. أرد في كل عروسات. كم شيء غاز avec son média. On est قروي كم شيء غاز avec son média. ماتياس يروي يقعد يحكم في كورتي كيجيني ناشي با باغيت كان نترالين ديري روح اولا اكل يونس الزري بان تقواص ما كريمة سامير سيدات يا نونو يا رزقي واش فرونسو كي شورتي ستيك اكاري كنت ولا زين في التيشيرت تيجي جبتي دابا شورت ماروكي ثنيا شي باش كنسل تسولي متي تيك توك اخويا ماشي وين يخدم اني البو ساشتي تو سكيل فو تشاو ندير غير كاينين كيما جو كوني با لا في دي جون كل يوم مكي كفرا ديال يخدم الحياتي كريمه كريمه سمحي نصح نصح هذا ولا علي هادي ندير وين ديال هادي يعني مو كزمر شو دا كوري ما زمر الحاجه ماذا قديت ثقينا ثورا تروح سيث مورت نقرا سافان تروازون ميم با انو يعني خمس لاكات سيجور جي بيان بريسيجي بريسيزي لي خمس لاكات سيجور انو سوا دي مرسيدس تدي لا صالون دو كوافور يعني واحد سي موي كيني ولا 18 دولار 18 دولار جيني ولا غورس هي جات يعني الرجوع الى الاصل فضيلة نكريك ديري غير ماتياس اون اتون كيل اني اون كيل اني اتون 2008 ça a des voitures aux enchères, je fais de bonnes affaires, jamais une petite ça de la maison parce qu'elle coûte cher et j'avais pas les moyens même redemar, j'étais salarié, mais je fais resmi d'horreur, j'ai acheté une belle voiture avec un faible kilométrage, j'aurais sur 32 000 km à l'époque, elle est presque neuve hein, et tout, d'ailleurs le prix de la maison elle est c'est le double, crève le double, elle était à 24 000, qui je fais à quoi racide a fait 11 900 euros ici d'or exactement je l'ai acheté aux enchères ici d'or il y en a gobrun ici d'atas l'aïda ici d'y gobrun
اي كو جلاف فولي كيني دونك تولي كيني تولي ومن بعد دوغا نحبس لي زونشيغ المونطونينو باسكو زران بلي جفولي زون يو ان بو بيتي باسكو سوفون العباد اللي تسن لي زونشيغ دايوغ لي فواتور ينوا كويتو غا كنتي تقلي لي زونشيغ كويت نتي دوغا اي تو اي جلي اشتي باش كي باش تيداغ جي ايكونوميزي بوندون 4 ans ربع سنين موا جي سيري ما سانتور صافي دوك خدم غير دي فولي كل شيء كي قلت تصغر جي دوك تو سكي لي زاشا امبولسيف وثني تصغر جي لي اشتي افيك مون ارجون افيك مون سالير جمعت شويه شويه تجري دريما تكتب جا 300 فيك 400 اكني بوندون عيد بوندون دي زاني باش واخد لا فواتور لي نورمال اسمي روحا غنكي الخدمه لا بروميير فوا جو بونس كو جيتي لا سول كي رولي افيك اون فواتور كوم سا Eh ben j'avais des collègues de travail ou semaine ta. À chaque fois que youth c'est une organisation qui travaille de charité gadra. Nous faisons rien de chez Vradini. Nas j'ai pas compris. Nas c'est juste une voiture. Nas elle est pas neuve. Il y a une petite chez la maison ici d'ora. Ou à titre les enchères. Parce que je pourrais pas me la payer. Ou quoi ici d'ora. Les voitures ça coûte cher. Hein. C'est pas quelque chose. Elle veut que ça. Nas qu'elle ait moyen. Qu'elle ait tout là. Qu'elle ait dire une voiture charge d'être. Oui, c'est pas tout le monde qui a les moyens, soit que t'as des investissements, soit on est quitte la famille. Len, je connais des filles. Par exemple, c'est un canard d'ivkako. Et c'est Len, ils veulent s'en des économies, s'en des cadeaux de leur famille et tout, mais Len, ils veulent des tsarn, tu vois, donc tu peux t'acheter une belle voiture, il n'y a pas de souci. Yerna, Les voitures, tu peux acheter une belle voiture. Le connais les voitures et que tu donnes l'essence de le gasoil, c'est pas des voitures qui coûtent cher. L'ivez, tu vois, soit les voitures hybrides, les voitures électriques et les voitures hybrides et électriques, elles sont chères sur le marché, mais chez n'importe qui, Xmeratidia. Et encore, le connais des nains, ça a une facilité, par exemple, une facilité. ما تصعيب لي فيش دو باي تصعيب ان سالير اي تو كتا با دو بروبليم باغ اكزومبل دون لو بايمون خاطر الكل ديال كاينه ايل بوف بيستي ايل فون انتروجي تا بانك ايل انتروج الكلين ان اورغانيزم اتزرن سي تي فيش ماشي دلا بانك خدمنا افيك لي خدمنا افيك تو لو موند صافي دير ما تبقى مضوض تخلص لا طاك سنين في الوقت سي تا باغ اكزومبل دي زويسي ما تبعن كي دير كلش امبوسيبل تو فا اوبتينير طون كريدي تفهم هذا باسكو تزرن بلي ان مومون دوني تا ايتي فراجيليزي تساعد دي بروبليم دو بور بايي بور رومبورسي تي ديت دونك ان فيت كاين ماكينه دينا تساعد دي بوان اون موان فهمت صافي دير بك لا دينيض اي فات سيلا تساعد لي بوين بوزيتيف كو دي بوين بوزيتيف جامي و يفقي بنو تخلص دارا لي شارجيني جامي سيك تاي الحكومه دينا تو بو تو لاك تو كريدي غاد مي ويسا غاد اون تيسلا برانيس Parce que ça marche. Mais non, en fait, il faut calculer. Dès qu'il est chez dans le Jérémy de France, je ne sais pas si c'est un objet. Il faut faire le taux de l'endettement. Il faut faire le taux de ton endettement. Tu as contracté des crédits à la consommation, avec de demander les charges, avec de demander le relevé de compte bancaire. Si tu arrives à faire des économies ou pas.
ما تصعد يدري من قل كونت سي يدري منين خت دوموندي دان كارو دوموندي دان كارو استدمت وحده تخدم ايه ما بصح الكارو وين حد في الدار يوعر الحال باش هدا في دان كارو يا ولا بلان بروبليم تغير يا بروبليم لان لان لي كارو ايه مي بصح البروبليم وكانت سي لي ضمالونيت وتخف لي الصدارة انا غنتو لكم سا اون مونسواليتي اي بعد الكاروني لي كي فا بيي تفهم بيي سي الكارون يجي كاين كاين لا فيريتي الكارون يجي سي لا شوز كي تقعد غطام قران تاعك تقعد غلا لي كارون يجي كاين وزمر غلا دو غلا الكارون C'est des voitures de soi-disant, mais c'est pas vraiment des voitures de luxe, hein. C'est pas des voitures de luxe. Mais Karima, c'est bien qu'il y a un chouali. Il y a en personne, il y a un garo, alors qu'il dit que c'est un contrat de travail provisoire, il y a un garo. Est-ce qu'il y a un garo qui est un quel que soit. Tu vas payer. Comment je vais porter un garant pour quelqu'un où ça n'est même pas 10 ans d'expérience, je crois. C'est-à-dire un contrat de travail, il y a un an à deux ans, je crois, mais ça va un contrat de travail. Et c'est un contrat CDI, tu as besoin d'un garant. زاد باش كتخمايون كارو الا قلت ولا ساعة 10 سنين اكسبيريونس قديم من الاخر خاطر خاطر ممكن سوا ان اون سانك اون اكسبيريونس جامي دلا باس خمان كارو جامي دلا في باسكو السمن غادا خاطر واشو كسكوس رواي زعما ديال حبسك قديم ابا نوي خلصان ماتياس.